بسم الله وكفى سلام الله عليكم مدن يال إيمر وين دعالة أدون كمال والبو أكجوكتان كسور دوادة ورباهين تيني كوبها ودي ساوثن ميديا كوبريشن واتكاشان ورك عقيقوين كأه سياسة ده إسديدن إكو إسأقل سرسبين يجيز كأفريكا دور ونكسن قلب ونكسن قفل بس دي أطاي حوي خسارة كده شيء هوتيلك سيد الله سو أفجري يرقي هوتيل كاسي قلي أيان الديرة ساري دونا دقيقة ده أن هو صاحب كنا هاي ورك لدون أيا كسو بحايا قيبها ورباهين تأي الدولة ده قلوال بوحبي شيء جيسا لكن أننا نوحن رمنا إنا آيات دينا قادرنا سيد الله سو أفجري رقي آوي خسارها تردد لمشهد إرداو عوا إمسا رسمي آه يدا وحبال لغو دارين وحنا آن لغا دمين إنا هاسي أيان ديرة سارينا سيدا ودا أكتهين هوتيل كاسي لغالي مركي لغالي لايف وحان كشاقني دقيقة دا إنا لغو سو أفجاري كرين ساعدة بدن أي قادن أيسو ساعدة بدن ما قادتي مسا ما قادن سو أفجري ديدا وسؤال أن ويدين إنه شعبك الصوماليات شنطة قاردود ميلو البيت شوغان و هوتيل كاسي إشكو هايي حالة ديسي وعن كورا جوينا هاي وقت بدن ساعدة فرا بدن وقاتي هوتيل كاسي انت لقو جري سؤال كما تاقنا لكن رقية قلي آوي دولة الصومالية وحي شاقتي ساقال قفوت إن أيكو جيريو دين هوتيل كاسي sagaalka qofood waxay ku sheegtay ee saddex kamida askarta qaranka Soomaaliyeed in ay ku geeriyoodeen meeshaasi shacabkana lix qofood ay ahaayeen dawladdeena saasay noo sheegtay Soomaaliya maanta masuulka ka ah mise been baan sheegayna waa waxba kama jiraan ilaahooday been u sheegeen si cad baan u leenahay بنت سعد اللو بيني إلهي با لو قد دوا ده إلهي وذي بين أشاقين رسول كودة كمحشانين شعب كودة كمحشانين مسؤولية دي بي قبين يا ماركي سترد أي شاقين ماشا سكو مدي منين ولي بدد شعب ويسوي أبابولين غير كود أو غفور كي أدو بين أي ميديا هركين الميديا إيه تابع سن رهاي هلقف أيان أركي meeshan waa taagna meed bada qaaday guura soo abaabulay oo tiyatarka macniye guriga hooyooyinka xaraan ku haysta oo xaraanta doonay wariye dhamaan walaalayaal meeshaasi tirada ragga galay baan ku sheegay markii hore shalay toole qayb baan ku sheegay Soomaan labada baabuur ee isqarxisay mid kamid tiradiisa waan ku sheegay inta saarnayd ee meeshu ka soo baxay kan labaad xujay noo tahay uriyash Soomaaliyeed oo maalmood ka sugeeyna gaarigaas meeshu ka soo baxay dad saar laakiin dad saarnaa ayaan ku sheegay gaari waxa saarnay 7 qof waa gaariga aan ku sheegay shalay ee Dar es Salaam Hormuud ay gacanta ku hayso lagu soo cabeeyay oo sagaal qaadka ah sawirkiisa aan ku tusay gaarigaas jimcihi isagoo cabdeysan sagaal qof ay saaran tahay darawalna macnihi darawal kana ninka la saaran shirka hore uu yahay nin sarkaal ah tarbuunku yimaaday shalay galab markaas ka dibna jimcihii galabtii abaar markay aag tarbuunka uu joogay wuxuu ka casheeyay gaarigaasi iyo macnihi saraakiisha saarnayd iyo markay ciidankan dhila sarkaalka ciidanka waxay ka casheeyeen maqaayad la yiraahdo Fatxi oo ku taala Taleex haday jirto haddii kala soo raadiya meesha markay ka cashayeen kadib ay Truus hoteelka u aadeen markaas kadibna way ka dagteen baabuurkana meesha lagu qarxiyay qaraxa korna rasaas gaaban bay rideen oo wada furasho ah oo albaabka ku aadan baabuurka saas uu ku qarxay ka sagaal qof asaarnayd sagaalkiisii qofood waxa weeye meesha way tageen waxa gudahana way u galeen waxa ku soo haray gaariga kale ee banaanka ku qarxi doona nalka markii la damiyay oo ciidamada ay ku leedeen gaarigaasi tiradiisu waxa weeye saddex qofood baa ku timaaday oo saarnay
غاريغا لباد ميشو كي مادي يو ماركي سميشو صومري مشيغي نهادا يسور كي سبا وحاوي تضوم الموت ورياش صوماليات ومضى معني وحلان وشيغي نهادا هاي انكسوغينا إلان كوا شالي بين واي بين واي دهاي والله صاعف جري نوغو شيكيناي شالي مركان لايف كجرني حجان هردق نبي ورياش صوماليات غاريغا سمركا لباد وحاو كوتي مادي صدح قفوت با كوتي مادي هبيسان او هبيسان بابور كان كلنا وحاو كوتي مادي سجال قفوت او هبيسان او هبيسان بمبانوين وطا بسكولة وطا ماركي سي AK 47 قريقا لو يقانا كو هبيسان اي هل دا بچه هل بيكي ام غاريغا سجال قف كوتي مادي بمبانوين فرابدان ان ماشي لوغو سي دياريه ومعقول لكن بمبانوين كيبا بقول كير يعني اغيران كيبا بقول وطا قده هي اغالين ماركا صدح وحاد كدر تا سجال تردد وامسا أنا حساب ولا إيجاب ضياع. ترى هذا ما يشعر سجى شيء ودرت جود لبيه طبعاً واحد. لبيه طبعاً كعسي صدق حاسك قرحي شيء. يجو نور نور إسقرحي أو سيري صدق هو اسمي داميين. ما قاسوا هذا سجال سجال كعسي يدو نحل حلنا لقى دليل حلنا أن لقى دعوين يا أيها هوتيل كا أي كبحين مانت. غور ميكا بحين بل كيكا بحين سيئوغا بحين انكو شيئاد ساكي صلاة الصبح مركي لتوكنا ايي ايا رقاسي هوتيل كاللغا ساري وحان اللغا ساري لنكا بدا ايا اللغا ساري ايقو دن ليدا لو يقان سومان لكن لنكا بدا حتى ayaa laga bixiyay ragasi iyagoo bad qaba hubaysan oo habaysan oo say sheegeen soo ciibaadeystay meeshaas ay ka bixeen waana arki doontaan iyagoo ma arkayse macnihi muqaala soo sameynaya waa laga yaaba inay al shabaab soo bandhigaan muqaala iyagoo sameynaya wajigooda wax yar la qaad arki doontaan ragasi waxba laga ma dilin iyagoo bad qabay galeen iyagoo bad qabay ka bixeen saddexa meesha isku qarxisay saddexdana xabad lagu ma dhufanay iyaga isqarxiyay iyaga macni is yeeriyay warka ma ku dhacay warbixintan qofna macni ha u daw marin adiga waxaan ku siinayaa wa war rasiin ah waxna aan lagu darin waxna aan laga dhimin waana kan ay dibsadaan dawladda Soomaaliya oo aanay rabin runta in la sheego way waxaan idii sheegnay hoteelkan waa lagu dulmurmay ولدومين دونا سيدي حيات سيدي مارك انت معني لدوميو معني رجنا مارك يسي مارك لغا سارا معني غوف غوف لغا ديك دونا سيدا سان شاء الله في ديك كو شاك وايا هورتا هوتيل كي غوف غوف ما لغا ديي مس لغا ما ديين اني سوور سن بل هوتيل سوور كي سان فيرينو وحيرا فيرينو هوتيل كان ميا way sawir kalaan fiirin doona hoteelka waxaan ku dhahay isagoo la burburiyay ragina la badbaadiyay shacabna la laayay ayaa ay nimankan ka bixi doonaan war waxaan burbur ma han miya way waxaan burbur ma han waxaan burbur ma han waxaan burbur maahan way hoteelka waa la burburiyey kulli muuqaalna waa ka arki doontaan baraha bulshadana waad ka aragteen waa naga indha badan tihiin qodobkaas isaga ah waa la fahmay meeqa ku dhimatay 87 qofood ayaa ku dhintay meesha marka la isku daro kuwa gudaha ku dhintay iyo kuwa banaanka ku dhintayba سديتن يتدوقف مع أسكرت اللي مطي واتردو ذا سديتن يتدوقف فوضوه قد يبنان وحي كل انتي وطيل كاس ناو عنا وحاوي قدها يبنانك سقاشن قفوض با كل ناو عنتي معالنك اللغة يو بين باشي غيسا سديتن يتدوقف ماشي كل مطي ما يلغو بابا اي واي وقدها مقالة اهي او ضدكي
ميدك حجي لجيي ميدك دولة دستفيري هوتيل كان نمانك الشنطة الصبح نمو مركي صلاة اللي تكن أي يبرك أي كبحين أي على جساري تضبطي الصبح نمانا هل ساعة الصبح نمات أتقانا أي على وش شيء إلا سواء أفجري فرق يقول حي فيري نمانك وحي كبحين صلاة الصبح مركي اللي تكن أي شنطة مية هذه شنطة يبرك صومالي حيل اللي تكدو أي على ماشى على جساري يقول بتقبع وحانا معني لغوشة غي أديك تدبادي السبح نمو إن لسوا أفجري ساكي تدبادي السبح نمو محا معني لغوشة غي إن لسوا أفجره محا يالي ميددك إيرناو عيدا لك لفرسميناي وحي ميدد أها دولة الصومالية جواني كو قرين جوان متقانا لما حرمانين ميددك جوانا لغو قرين عيدك الهوي دينين دولة أيا قاضي مدوبتي معنتي أسود الرب ما أسمعي ستي أديك النشك دولة دو ويدية أنا أقول كان كوشة حقيقة واي جواني كوجرين ميدتك سديتا يتضبط قف با كل ما تي بنانك يجودها تردو أن جا كواهينا وعلى جي يا الدولة دي إني ترشاقته وحلقة يا أبا مارك الشباب إنه يترشاكتان لبضا با أنيقا معنيكو مشاقيه سديتا يتضبق فوض شعب صوماليات المسؤولين أسكر إسو وجرته أيها ماشا سيكوكو أي سقاشا قفوض نوار داوع نينكي مقان قرقي ساتباي سدح أسكري يليح قفوض وشعب كل انت يدي الدولة كون شيء يسو دادتك ماشا كجر إهلا دول لحريرة رادية هدي دتك ماشي كل انتي اهايين ليح قفاضي هدي كلي معنيه بالويدية كلية انت عن اذن تصيبها ليح كبدا هتيالك قداشي سي شلي انت كل مطي حبادة وصعوتا وصور عن اذن تصني لايف عن اذن كتصني با ليح كبدا نمان يناغو مركا بين بي شايقين نمان كاسي جوانا لغو قري نين يناغو حي ماشي عسي كل انتي دولة دانا قادتي لابا بابور با اسقرحيسي مد آن إذن تسي لابا يتمنن بي أهايين صدحنا وحاوي وي اسقرحيين ساقالنا إيغو فيو وي بحين محا هوتيل كان لو ويرر مرك هوتيل كان مرم باكتاقن وحالليه يهي نين لي رادي ياسين دقول وماركي سي معني كوانكا دلالكا أها مقدشو مسكين اسكا أها با هادا معني موتيل كي ياشي حسن إقرابيهين أو عيسلا ساس والله قارنا وحيلين حسن شيخ محمود إسكالا هو ياسين دوغولك واللغو قريئون سيدي الدون طبها أهاتو محاو تيل كان لو ويراري يدو حفلات اي كجرتو بدك اي كبوحان قناع سيجيسو او سعودو محاو لو ويراري صابت لو ويراران كوشيغا غنزب آلي ايال ويدي توبيانك غنزب صامدهو فرانسيسكو حدا أخجان طليانيكو حدا سولدي جرمالكو حدا جيلد عربتو حدا فلوس انجريسكو حدا ماني هذا ما فهم ايسا مرنا صومالي دو حي ويران لعق عقوال بي لسي من تايواي لعق نينك وين نينك ير لعق عقتي لسي من تايواي لعق